الرحمن الرحیم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. سبحان الله. ان الله وملائكته يصلون على النبي، يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان الله. الصلاه والسلام عليك يا رسول الله، وسلم عليك وعلى اليك واصحابك يا حبيب الله. میرے بزرگو، بھائیو، عزیزو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کیونکہ اس وقت اسی ایک سرگودھا دے ایک قصبے دیہات وچ سارے مل کے بیٹھے ہیں. پنجابی سمجھ آتی ہے نا؟ چلو، شکر. اور میں معتمم دارالعلوم قمر العلوم کے بے انتہا شکر گزار ہوں، ان کو دل سے مبارکباد پیش کرتا ہوں کہ جنہوں نے حضور شیخ الاسلام والمسلمین خواجہ محمد قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ کی یاد وچ یہ کانفرنس منعقد فرمائی. اس کوئی شک نہیں کہ مرید اپنے پیر دے واسطے جتنی ہی محبت اور عقیدت کا اظہار کرے وہ کم نہیں. یار، جس وقت اپنے دین دا دنیا دا وارث اپنے پیر نو آدمی من لیندا ہے، تے دو گھڑی اودی یاد دے وچ بہ کے اودی گلاں سن لینیاں، اے کوئی ایڈی وڈی گل کائی نہیں بلکہ سعادت. میں یہ عرض بھی کر دیواں کہ ذکر ولی، ذکر نبی، ذکر نبی، ذکر اللہ، سمجھ آئی کچھ نہیں؟ اللہ تبارک و تعالیٰ اس پاک گھڑیاں دے صدقے ساڈیاں پریشانیاں تکلیفاں بھی دور فرمائے، اور حضور شیخ الاسلام حضرت خواجہ محمد قمر الدین رضی اللہ تعالیٰ عنہ دی دسیاں یہ گلاں جتے عمل کرن دے بھی اساں اللہ تعالیٰ توفیق عطا فرمائے. میرے بھائیو، اج اساں دیکھدے ہاں کہ خدا دے فضل نال ساڈے ملک دے وچ اتنے پیر پیدا ہو گئے کہ جس پنڈ دے وچ میں گزردا ہوں کم از کم دو چار پیر نظر آ جاندے. بھائیو، سر تے امامہ بدھا ہوئے ہووے، لمبا سارا جبا پائے ہوئے ہووے، پیچھے دو چار مرید ہوئے، اس نو پیر نہیں آتے. پیر وہ ہے جس نو دیکھنا اللہ تعالیٰ دی شان سارے مسلک دا تعلق بھی نہ. تعریف اپنا کوئی آدمی کرے، بیٹا کرے، مرید کرے، یہ تو ایک تعریف سمجھ آ سکتی، لیکن ایک غیر تعریف جو کرتا ہے تو اس بنا دے کرتا ہے کہ واقعی جس کی میں تعریف کر رہا ہوں وہ تعریف دے قابل ہی ہے. ایران دے وچ میں خط ملیا، اتو دا بڑا مجتہد عالم آ، انہوں نے خط میں لکھیا فارسی چا خط، جس دا مفہوم یہ آ کہ میں تسلیم کرتا ہوں کہ انہوں کا اور سارا مسئلہ علیحدہ علیحدہ ہے. میں یہ بھی تسلیم کرتا ہوں کہ جو اللہ تعالیٰ نے انہیں علم عطا فرمایا ہے، اگر وہ شخص دی علم دی میں تعریف نہ کراں تے نا انصافی ہو سی. ایماندار فرماؤ،
یہ غیر آدمی تعریف کر رہا اس شخص کی جس نے اللہ اور دے نبی نے وہ شان عطا فرمائی، کہ میں سمجھتا کہ کوئی دن خالی نہیں کہ حضور شیخ الاسلام دی یاد میں کوئی کانفرنس منعقد نہ ہوئی. تساں یہ سن کے حیران ہو سو کہ روزانہ میں مدینہ شریف، مکہ شریف، خدا جانے کیڑے کیڑے علاقے دے وچوں، دور دراز علاقے دے وچوں روزانہ میں قرآن پاک دے ختم اور لکھ درود شریف دے ثواب ٹیلی فون دے ذریعے میں موصول ہوندے کہ جناب اس رات دے وچ اساں اتنے ختم قرآن شریف دے پڑھے، اتنے لکھ اساں درود شریف دے پڑھے، اتنے اساں عمرے کیتے، یہ سارے اساں تھوڑے مل کر دیا تساں ساڈے طرفوں میرا اپنے پیر خواجہ قمر الدین دی خدمت وچ پیش کرتے. سردیاں دا موسم آپ تیار ہو کے لاہور روانہ ہوئے، پتہ چلے کہ آپ بس تھوڑی دیر ہوئی اسٹیشن سے تشریف لے گئے اور آپ دا پروگرام چشتیان شریف دا قبل عالم بادشاہ آخری بات، کیونکہ لفظ بلا تاخیر حاضری دا آپ اتے قیام نہیں فرمایا اور رات و رات چشتیان شریف مارجی حاضر رہے، تو پتہ چلا کہ آپ بازریہ کار تاؤں سے شریف روانہ ہو. آپ اتھے بھی آرام نہیں فرمایا، اتھے بھی آرام نہیں فرمایا، سدھا تاؤں سے شریف حاضر ہوئے. سردیاں دا موسم ہے، رات دا کوئی وقت ہے، تو کیونکہ حکم یہ ہا پیر زادہ دا کہ بغیر تاخیر تو میرے کو پہنچ، چنانچہ آپ اپنے پیر دی چوکھڑ دے تے گل پلڑا پا کے دوزانو ہاتھ بن کے بہ کہ میرا پیرزادہ جس ویلے اٹھ سی حکم کرسی اجازت دیسی تو قدم بوسی بھی کرسا حکم نہیں پوچھسا، اگر اجازت نہ دیسی تو میں اتھے بیٹھا. صبح ہوئی تو ایک خادم اتریا اتوں، اس دیکھیا کہ مولوی صاحب سیالہ والے خواجہ قمر الدین صاحب دوزانو بیٹھے، سردی بھی سخت ہے، کڑیاں بھی لتھی ہوئی ہیں، بھائی کے دوڑ کے گیا اسے سائن مولوی صاحب سیال شریف والے تھے اس حالت میں بیٹھے، آپ فرما جلدی بلاؤ، آپ کی خدمت میں حاضر ہو گئے. آپ نے کمال مہربانی فرماندے ہوئے اپنا لباس عطا فرمایا، چاہ پلائی، کول بٹھایا، ایک عشق ایک محبت ہے جس طرح کے شاہ صاحب پہلے بیان فرما چکے ہیں، عشق غیرت بغیر جب کچھ بھی نہیں، بندے دے پیچھے بچن والا جڑا بھائی رہندا سے نہیں پہنچ سکتا. ساڑے پنجابی جاگتے ہیں کہ دو بیڑیاں دے لت رکھی تے بندہ پار نہیں، ایک دا ہو کے روی ہے نا تو سارے بیڑے پار. سبحان اللہ. تو آپ میرے پیر دے چچا صاحب خواجہ غلام نظام الدین توسوی رحمت اللہ علیہ یہ گل سنی اور بھجدے بھجدے آئے اپنے بھتیجے نو آخر لگے بھتیجا میرے نال ایک سودا کر، سودا کر، ہوں اپنے پیر دی قیمت کا اندازہ تسا لانا، سودا کر میرے سارے تو لے لے، ایک خواجہ قمر الدین مندی، ایک خواجہ قمر الدین مندی دے. تو میرے پیر نے فرمایا کہ سارے تو مرید دیویں تے او دے مرید بھی دیویں تے اس دا ایک وال میں دوں. سبحان اللہ. یہ ہے شان اور قدر اپنے پیر دی کو دیتی. اور پھر او کی ہستی ہے کہ قبلہ عالم دی اولاد، قبلہ عالم بادشاہ خواجہ نور محمد مہاروی جو پیر پٹھان دے بھی پیر ہیں، آپ کے خاندان میں یہ سرداد صاحب ہیں عبد الصمد صاحب، وہ جتنا تک حضور خواجہ قمر الدین صاحب نظر آندے رہتے ہیں آپ کے کنڈ مبارک کو دیکھتے رہتے ہیں. یہ پیروں کا پیر، یہ پیروں کا پیر دیکھتے رہتے ہیں، آدھے ہیں سونا کدی تم انی ٹرد رہو تے میں تن ویدا رہا، تن ویدا ویدا میری زندگی مک ونجے تے تیری ٹور نہ مکی. سبحان اللہ.
حضور حضرت خواجہ خان صاحب تو سی رحمت اللہ علیہ تشریف لے آئے سیال شریف، میں حاضر ہوا. خواجہ امیر الدین سیالوی رحمت اللہ علیہ اس وقت سفر تے ہیں، سفر بھی انہوں نے بڑے عجیب ہیں، مار شریف، تونسا شریف، پاپتن شریف، مریدن سفر آپ کا کوئی نہ ہوئے. پیر بہن مریدن دے بول، مریدن سفر آپ کا کوئی نہیں ہے. تو خواجہ خان صاحب ولی نواز بچینی نال بنگلے شریف پھر دین، کسی ایک کمرے جانے کسی دوے کمرے جانے، پھردے رہنے پھردے رہنے. میں حاضر ہوئے، میں کہا اچھا تیار ہے، میرے اس موڑے تے ہاتھ رکھ کے آپ فرمانے کہ حمید ایک دعا کر. ولی نواز کیا مجال ہے میری کہ میں حضور واسطے کوئی دعا کراں؟ کہ نہیں تو یہ دعا کر کہ تیرے بابے کنے پہلے میں دنیا چھوڑ دے. سبحان اللہ. میں کہا غریب نواز ایک آپ کے فرمائے، فرمان لگے کہ اس بنگلے دے وچ جس لئے میں آندا ہے میں نو دی شکل نظر آندی ہے کہ آج وہ سفر تے ہے تے او نہیں ہے تے میں بچین ہوں، اگر خدا نہ خواستہ او میں تو پہلے ٹرے تے میری کی حالت ہے. اس واسطے میں دعا کرنا جو چنانچہ پھر حضرت دا خواجہ خان مسعودہ دو سال پہلے آدھا رسال ہوں حضرت دے ٹرون تو بار. میرے بھائیو بہت ساری گلن، بہت ہی گلن حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ دے متعلق کہ آدمی اگر بیان کرتا رہے تو زندگی مک سکتی اور تعریف نہیں مک سکتی. یہ قرب نبی دیکھو تو بے مثال. ایک شخص سے درویش ہے سیال شریف ہوں بھی موجود ہے، میں اگے بھی ذکر کر چکا ہوں، اس میں واقعہ بیان کیتا اور قسم لئی اس میرے کولوں کہ میرا نام لوگوں نے نہیں دسنا. میں خواب دیکھا ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرمائے، تمام مشائخ عظام چشتہ اہل بیت تشریف فرمائے. میں دیکھا تو میرا پیر من نہیں نظر آ رہا، خواجہ قمر الدین من نہیں نظر آ رہا. میں سجے کھبے بھی دیکھتا ہوں اور بڑا ہی چین اور اضطراب ہے میرے کہ میں کتوں تلاش کروں اپنے پیر نے. تو سرکار کی نظر میرے تے پئی، آپ مسکرا کے فرماؤں کہ تو اپنے پیر نو تلاش کرتا ہے نا؟ میں کہا رو گل دے ہی ہے. تو آپ نے چادر اتاری ہے تو میں دیکھا تو سینے مبارک میرے پیر کی تصویر میں نظر آئی. سرکار نے فرمایا کہ تیرے پیر دا مقام ہی اور جس نو نبی پاک فرمائے کہ اس کا مقام میرے دل وچ ہے، تسی اندازہ فرماؤ اس شخص کا مرتبہ کتنا ہو سکتا. سبحان اللہ. حضور دے ایک ایک گل، اگر ایک ایک گل نو لیا بنے تے کئی کتاباں ختم ہو سکتی ہیں، لیکن آپ دے بیان جڑے ہیں وہ نہیں ختم ہو سکتے، آپ تعریف نہیں ہو سکتی. کسی سے وس دی گل ہی نہیں کہ آپ کی تعریف کریں، لیکن بہرحال اتنا میں عرض کر سکوں کہ حضور پیر سیال لجپال غریب نواز دے لکھاں کروڑاں غلام، مرید، عالم، فاضل، مفتی، بہت حضور پیر سیال دے غلام عالم ہی ہیں، فاضل بھی ہیں، مفتی بھی ہیں، بہت ہیں. انہوں نے بچوں ایک مسخرہ بھنڈڑا میں نے سکتا خدا حافظ.